الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات الصلاۃ والسلام علی حسن۔ بسم اللہ کریں، تہاݙے امیر بادشاہ دا سلام ہے۔ وعلی حسین المظلوم المقتول المجروح، کݙہیں تاں وسدے آئے۔ دعا منگو، شالا اونویں وسن جیویں پہلے وسدے آئے۔ او ماتمیو، میں رات سݨایا جو 28 دی رات بیمار مدینہ بابے تے اکبر توں جدا تھئی۔ صدقہ، صدقہ۔ قربان ہویاں۔ اوکھیاں راتاں ہن۔ ممبر گواہ ہے، حالت کیڑھی ہے؟ مدینے تیاری دے اسباب ہن، بزرگاں دی قلم ہے، آہدن گھن ٹیک شبیر کچاوے دی۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ تے کھڑا ݙیہدے بھیݨ کوں آہدا، سیدہ دے ڳل قتل میݙے تے۔ ہائے او مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ صدقے جی، لکھ دفعہ ویر جی، لکھ دفعہ آکھاں۔ آہدا پیاں گھن ٹیک شبیر کچاوے دی۔ تے کھڑا ݙیہدے بھیݨ کوں آہدا، ڳل قتل میݙے تے۔ آہدے مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ شرما کے نہ رو۔ اڳلا ویݨ بادشاہ کیڑھا کیتے، رو کے کھڑے آہدن، توں تصویر ہے میݙی امڑی دی، تے میݙا بدن کھڑا ہے لرزاں دا، کیویں ٹرسیں شام دیاں ہائے او ڳلیاں وچ، تیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ جی لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، آہدا پیاں گھن ٹیک شبیر کچاوے دی، تے کھڑا ݙیہدے بھیݨ کوں آہدا، آہدا کھڑے ڳل قتل میݙے تے، ہائے او مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ آہدا ہاشمی توں ݙیندے ٹر ڳئے، غریب رو کے کھڑا آہدے، توں تصویر ہے میݙی امڑی دی، تے میݙا بدن کھڑا ہے لرزاں دا، کیویں ٹرسیں شام دے۔ صدقے، صدقے، بسم اللہ کراں۔ جی، جی، لکھ دفعہ آکھاں۔ بھیݨ کوں آندا ݙٹھے نے، کربلا دا نوحہ ٻہوں رنے۔ میں رات عرض کیتا جو ٻچے ہر حیلے کوشش کریندن، متاں کوئی نال نیندا ہووے۔ اے تیاری دے اسباب ہن۔ حسین آہدے تیاری کرو، مستوراں سفر اچ سامان ٻنھدیاں ہن، عباس چپ کر کے روندے۔ قربان ونڄاں۔ جی، جی، لکھ دفعہ آکھاں، پتہ لڳے جو ساݙا قضیہ ہے، ساݙا نقصان ہے۔ تیاری سادات دی ٻہوں اوکھی ہے۔ میرے سامݨے سارے پڑھے لکھے چہرے ٻیٹھن۔ عمران بھائی، تساں ذاکر ہیوے۔ میں ہک سوال کرݨا چاہنداں جو مچھلی دا وطن کیڑھا ہے؟ ٻولو یار، کیڑھا وطن ہے؟ پاݨی ہے نا، ٻاہر کڈھو زندہ رہندی ہے۔ ہݨ ݙسا جو وطن کتنی پیاری چیز ہے۔ ممبر دی قسم ہے، جیڑھے کربلا شہید ہی نہیں، انہاں کوں شہید نہ سمجھیں۔ جیڑھی بھی 28 رجب کوں ٹری ہے، گھروں جنازہ نکلے۔ صدقے، صدقے، جی، جی، بسم اللہ۔ جیڑھی بھی مستور گھروں ٹری ہے، زندہ نہیں، جنازے ڳئے۔ میں صدقے ونڄاں۔ تیاری دے حکم ہن۔ وارو وار میں کل ݙسا جناب عباس محملاں تے مستوراں کوں چڑھیندے پئن۔ میݙے مرشد کریم اپݨی کتاب وچ لکھدن، کوئی ایہو جیہاں ناں ہے نا فہرست وچ، توݨے جو جیݙا صابر ہا جناب حسین کرسی چھٹی ہس۔ رو کے کھڑے آہدن، بسم اللہ کراں، درداں ماری، توں تاں نانے دی قبر تے کݙاہیں نہ ویں ڳئی۔ بسم اللہ کراں، کہیں دا ناں؟ ملکہ شام دا۔ اور جتنیاں سئیݨ دیاں شاگرداں ہن قرآن دیاں بھائی، مدینے جلے پتہ لڳے نا بی بی اڄ ٹردے پئن، اس ویلے آ کے مکاناں دیاں چھتاں تے چڑھیاں ہن۔ انہاں شمعدان ٻالݨے شروع کیتے ہن۔ اہل بیت روندے کیویں کھڑے ہن؟ میر انیس آہدے، یوں روتے تھے سب گرد حسین ابن علی کے، جیسے کہ ماتم تھا جنازے پہ نبی کے۔ واہ واہ، واہ واہ۔ میں صدقے ونڄاں۔ تیاریاں تھیندیاں پئین، عورتاں شمعدان ٻالن۔ جملے ہر کوئی پڑھدے، بڑے بڑے علماء ذاکراں توں تساں سݨن۔ میݙی کوشش ہے، ہک ذمہ وار پیو دا پتر ہاں، ذمہ وار گھرانے دا نوکر ہاں، اپݨی تاریخ نال میں جملے پڑھساں۔ ہر کہیں کوں اپݨی عطا۔ عروہ غفاری ہک صحابی ہا رسول دا، اے کناں توں ݙورا ہا، اکھیں توں نابینا ہا۔ جݙاں کوفے امن دے دور وچ بیبیاں ڳئیاں ہن نا، جناب علی مہاراں اپݨیاں دھیاں دے محملاں دیاں انہاں دے ہتھیں رکھیاں ہن۔ اسے وجہ توں جو اے سݨ ہی نہیں سڳدے، ݙیکھ ہی نہیں سڳدے۔ اگر میݙیاں پاک دھیاں کوئی گفتگو کریسن تے اے سݨ نہ سڳسن۔ ادھ رات دا ویلا ہا، جݙاں پاک بتول محمل تے چڑھݨ لڳی ہے نا، تے عورتاں مدینے دیاں کہرام مچائے۔ اس ویلے دھی دا مونڈھا ہلا کے آہدے، میکوں ݙسا، مدینے اچ کیہاں کہرام ہے؟ ہکل مار کے آہدی ہے، بابا نہ روا، علی دی دھی مدینہ چھڑیندی پئی۔ شاباش، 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 بسم اللہ کراں۔ علی دی دھی اڄ مدینہ چھڑیندی پئی وی۔ آہدے کھڑن، ڄل میکوں انہائیں گھن ڄل، میݙا ہتھ پکڑ۔ سئیں جعفر الزمان دے جملے اپݨے مرشد دے پڑھدا کھڑاں۔ ہتھ پکڑ کے دھی گھن آئی اے۔ اتھاں حالت کیڑھی ہے؟ جناب عباس، جناب مسلم تے جناب سجاد، انہاں شیراں کوں جناب حسین نے فرمائے، تساں ڳلیاں اچ پہرا ݙیوݨا ہے۔ اس ڳلی دے دروازے تے کھڑا حسین دا مہاری ٻچڑا، جݙاں آندا ݙٹھس نا، جلدی نال تلوار چائی اس، آہدے، آکھا جو اے مدینے دیاں ڳلیاں اچ کوئی نہ آوے۔ کہیں دی جرات تھئی ہے جو سجاد دی زندگی اچ میݙیاں سئیݨیں کوں ݙیکھݨ آئے؟ ممبر گواہ ہے، جناب حسین کرسی چھوڑی ہے، آہدے، نانا عروہ مارے نہیں، سجاد میݙے نانے دی جا ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، جی جی، میں لکھ دفعہ، لکھ دفعہ آکھاں۔ آہدن، مارے نہیں، اے میݙے نانے دی جا ہیوی۔ آہدن، بابا، اساں منع کیتا ہا، اڄ ٻاہر کوئی نہ آوے، کیوں پئے آندن؟ رو کے آہدن، کوئی مجبوری گھن آئی ہوسس۔ کوٹلہ حاجی شاہ او قدردان ہیوے، جݙاں عروہ غفاری قریب ہے نا، آوݨ نال کوئی ڳل نس کیتی، مظلوم دے قدمیں آ کے چھݨ پئے۔ آہدے، وجہ کیا ہے؟ علی دیاں دھیاں کوں غازی دے جیندے روایا کئیں ہے؟ حسین آہدن، میں اڄ مدینہ چھوڑی وینداں۔ تیاری کریں اس جملے تے۔ ماتم کر کے آہدے، آقا ویندا کن پئیں؟ حسین آہدن، میں عراق کنارے خیمے ونڄ لیساں۔ اس ویلے آہدن، اساں تیݙے نانے توں سݨا، جݙاں میݙا حسین کربلا ویسی، ول جیندا کوئی نہیں وی ول۔ صدقے، صدقے، جی چلو، لکھ دفعہ آکھاں۔ انہاں میکوں فرمایا ہا، جݙاں میݙا حسین عراق ویسی نا، انہاں ولا جیندا کوئی نہیں وی ولݨا۔ آہدے، میں تہاݙی منت کرینداں، مولا ہر پاسے لڳا ونڄ، ہک عراق نہ ونڄیں۔ کوٹلہ حاجی شاہ آلیو رو کے فرمیندے، نانا عروہ، اوں پاک نانے میکوں آکھا ہا، جݙاں اللہ دا ناں مٹݨ آلا ہووے، ہک اللہ نہیں بھیݨاں نال رلا کے وطن چھوڑیں۔ اس ویلے عروہ غفاری رو کے آہدے، بے شک تساں ونڄو، پر میکوں ݙساؤ، او برقع کیوں پاتی کھڑی ہے؟ صدقے، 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 بسم اللہ کراں۔ آہدن، ایندے اچ میݙیاں عصمت دیاں پردہ دار سوار ہن۔ اگر اے نہ ڳئیاں، میݙے نانے دا دین نہیں بچݨا۔ ممبر دی قسم ہے، ہݨ محمل تیار پئے تھیندن۔ درجات بلند ہوون پیر ذوالفایا سائیں دے۔ انہاں دے چاچا مختیار شاہ جی جملے ہن، او آہدن، وطنوں ہویا تیار جݙاں سئیݨ دا ڄایا۔ صدقے ونڄاں، اے خون دی قلم دے لکھے ہوئے مصرعے ہن۔ او آہدن، وطنوں ہویا تیار جݙاں سئیݨ دا ڄایا، گزرا ہویا ہر صدمہ چا امت یاد ݙیوایا۔ غازی نے جݙاں کوچ دا نقارہ وڄایا، ہر سئیݨ نے رو گھر پاک دا تاک ولایا۔ اصغر دی ماں رو کے آہدی ہے، وسدا رہیں گھر سئیݨ دا حشر تئیں سلامت۔ معصومہ دی ماں آہدی ہے، قسمت والے آباد پئے تھیسن، بس میکوں اجازت۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ قسمت والے آباد پئے تھیسن، بس ساکوں اجازت۔ ہݨ محمل تیار تھی ڳئے۔ پیر اقبال شاہ جی، عرباں دا رواج ہا، ہݨ وی جیرھے لوگ صحرا دے ہن، او اس چیز کوں ڄاݨدن۔ جݙاں مستور کوں کہیں محمل تے ٻلہایا ونڄے نا، اس ویلے اٹھ دا سڄا گوݙا ٻدھا ویندا رہندے۔ اوندی وجہ اے جو اٹھݨ ویلے کوئی دقت محسوس نہ تھیوے۔ کل مدینے دے اصحاب انہاں کوشش کیتی ہے جو اٹھ گوݙا نہیں ٻدھݨ ݙتا۔ اے میر انیس دے لفظ ہی نہیں۔ فرمیندن جلدی نال جناب عباس کوں آہدن، پتہ تاں کرو حیوان گوݙا کیوں نہیں ٻدھݨ ݙیندا؟ حیوان، عباس معصوم ہن، حیوان اپݨی ٻولی اچ عباس کوں عرض کریندے، نسی سنڄاتا تاں نانے دی امت۔ آہدے ہݨے میݙی کنڈ تے ٻاہسی، کوئی ایں نہ آکھے جو حیواناں کوں ایندی پہچاݨ نہیں۔ اتھاں ہݨ سفر دی بس تیاری شروع ہو ڳئی ہے۔ جناب عباس کوں آہدن، جلدی کر ہݨ محمل ٹور۔ کل میں تہاکوں ہاشمی جواناں دی شہادت شروع کریساں۔ اڄ جو حصے اچ مقدر ہے، جیڑھی ہنج جیکوں آوݨی ہے۔ انوں محمل ٹرݨ لڳن۔ عمر گواہ ہے، جناب عباس دیاں اکھیں نہیں، کوئی ساوݨ دے بدل ہن۔ عباس رو کے آہدا ودے، میݙی زندگی علی دی ڄائی اڄ مک ڳئی وی، جو تیݙا قدم محرم ہے۔ صدقے ونڄاں، مدینے دی زمین ہلی ہے۔ انوں محمل تیار ہوئے، ٹردے پئے ہن جناب سجاد تے جناب عباس۔ میں پہلے ݙس چکا ہاں، پارے تے آئے، انہاں کہیں مستور دا ودھا نہیں کیتا۔ غازی سوچیندا ہے، میں ٹردے ویلے اپݨی اماں کوں مل ونڄاں، حویلی اچ ہن، ماں نظر نہیں آئی۔ عباس سوچیندا ہے، آہدے ہو سڳدا ہے میں جو اوندا جوان ٹردا پیاں، اوندی برداشت مک ڳئی ہوسی۔ غازی ٹریا، آہدے ہو سڳدا ہے میݙی ماں توں میݙی جوانی دا صدمہ برداشت نہیں پیا تھیندا۔ او کوٹلے آلے، او سوچیندا ہے، چلو قبر رسول دا سلام کیتی ونڄاں۔ ممبر دی قسم ہے، جݙاں قبر رسول تے آئے، عباس قبر تے آ کے ہتھ رکھے نا، آہدا ٻیٹھے سلطان نبیاں دا بہرا، اڄ ذریت ٹری ویندی وی۔ صدقے، صدقے، کوشش کر۔ آہدے کھڑن سلطان نبیاں دا، آئی قبر توں بہرا، ذریت ٹری ویندی ہئی، رعیت نہیں رہݨ ݙیندی۔ اڄاں جناب عباس دے قبر تے ہتھ ہن جو انہاں ہتھاں دے اتے ݙو ہتھ ہن۔ بی بی آہدی، عباس میݙو ݙیکھ، میں کون ہاں؟ غازی آہدن، کون ہے؟ عباس آہدے، میݙو ݙیکھ، میں تیݙی اجڑی ماں آئی کھڑی ہاں۔ عباس آہدے، اماں کیوں آئی ہیں؟ آہدی ہے، قبر تے ہتھ رکھ ݙے، میݙیاں سہݨیں کوں چھڑیسیں تاں نہیں؟ غازی آہدے، کیوں اماں، میݙی وفا تے شک ہئی؟ بی بی آہدی ہے، نہیں، میں کریم ہکلا نہیں، عالیہ نال۔ شاباش، شاباش، اے تیݙا حق ہے، اے تیݙا میار، صدقے، صدقے۔ واہ واہ، اے تیݙا حق ہے میاں۔ اور اے فرمیندے کھڑن عباس اکلا نہیں، مولا کریم کربلا اکلے نہیں، اوندیاں بھیݨاں نال ہن۔ ممبر گواہ ہے، جناب عباس ہتھ رکھ کے آہدن قبر رسول گواہ ہے، عباس باوفا ہے، غازی نہ چھڑیسی۔ اتھاں تاں کوٹلے آلیو اے حالت ہئی، جیندے سہارے تے علی دی دھی ویندی پئی ہے، حالت کیڑھی ہے؟ سئیں جعفر فرمیندن، چوگرد میری سئیں ݙٹھے جو جناب عباس نظر نہیں آئے۔ تڑپیے علی دی دھی، آہدی ہے، حسین پتہ کریں آ، میݙا غازی چھوڑ ڳئے۔ سید آہدے، میں ڄاݨاں تے عباس ڄاݨے۔ آہدی ہے، جے غازی نہ ڳیا، میں سفر کوئی نہ کریساں۔ آکھو بی بی، شالا عباس دے ماݨ سلامت رہوݨیں تے شام ونڄݨا۔ واہ واہ، واہ واہ، جی جی، لکھ دفعہ آکھاں، اتھاں میری سئیݨ تڑپین، ماتم کر کے آہدی ہے، پتہ کر، جے میݙا عباس نہ ڳیا وت میں سفر کوئی نہ ویساں۔ جناب حسین آہدن، تساں گھبراوݨا نہیں، میں پتہ کر آنا حالت کیڑھی ہے۔ او کوٹلے آلیو، جݙاں جناب حسین پہنچن، حالت کیڑھی ہے؟ عباس دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہے۔ کہیں ویلے کہیں دیوار نال ٻہندا ہے، کہیں ویلے کہیں دیوار نال۔ سئیݨ آ کھڑی آہدی ہے، بیمار دروازہ کھول، میں نانے دا سلام کرݨ آئی کھڑی ہاں۔ بی بی آہدی ہے، بیمار دروازہ کھول، اساں شام ونڄݨا ہے۔ صدقے، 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 مولا مظلوم کربلا دا ہک ویݨ سݨینداں۔ آخری جملہ، کل توں پوریاں شہادتاں پڑھساں۔ آ کھڑن اوکھی حالات، بزرگ ذاکر چاچا اقبال شاہ جی ساݙے کچھی دے، میرے سئیں جعفر الزمان ایں مرثیے دی ترجمانی کیتے، انہاں آکھیا ٻہوں اچھا لکھے نے۔ حالت کیڑھی ہے؟ ݙوہیں بھیݨ بھرا قبر رسول تے آ کھڑے۔ آہدے کیڑھی ڳالھ کھڑے ہن قبر رسول تے؟ انوں مولا مظلوم کربلا کھڑے ہن، انوں جناب عالیہ سئیݨ کھڑے ہن۔ رو کے کیا آہدے کھڑے ہن؟ رو کے آہدی کھڑی ہے، الا ٻیلی ہووی نانا، اساں ٹرے ہیں سفر نانا، تیݙے شہروں ٹراویں نہ تھیوی بخشا شہر نانا۔ اتھاں مظلوم کربلا پاک نانے کوں کیڑھی ڳل کیتی ہے؟ رو کے کھڑے آہدے ہن، توں نانا ضرور آویں جݙاں چلسی خنجر نانا۔ روندا کھڑے، ایہو لفظ آکھے۔ کوٹلے آلیو کرو سوال، وت قبر رسول توں کوئی جواب آیا یا کوئی نہ؟ بزرگاں قلم چائی، قبر نبی دی ہل ڳئی۔ رو کے کھڑے آہدے ہن، آواز آیا، علی ڄایا، اساں اوں ݙینہہ رلے ہوسوں، نہ ہک گردن تیݙی ہوسی، او پنجے خنجر تلے۔